الفولكيه، اما لا سور ديال اما دي اما دي طرف ولكن ا افكتوي دون كاي كونفيونس اللي كيبان انت غريب عندها السور العالية باسكو يا دو فالور كومون دين دو كونفيونس كي ديفوند. Ouais, ils ont fait beaucoup de choses ces derniers temps. C'est des avocats vraiment dignes de leur nom. Et ils ont fait un bon travail, un excellent travail même. Voilà. Donc, le questionnaire de relation à Hypoclans, il a un beau projet. Il mérite quand même un petit point pour te reposer, pour t'affronter toi, ainsi dire. Voilà, mais là, ils ont réussi quand même à dormir après une petite buvette. Voilà. Vina, voilà maintenant, on va aller en Saoudite. آه وي عجز صراحة تنمرتي كنت أحمد لو ما عجبوش سيتي مكرمي بيان سور أوكي قبيلي إذا كنت أزور بها تان بازيسكا يري فاسل كنا توجور دي إسلاميس دي عرب إسلامي ولي غاتون شوى ما تدري كوانا يسمي بروجي نسن يا سامي دو ريزلتات بون ريزلتات يعني خدمنا لي زيما ما كيخدم شوالا سي اون كاتاستروف لي تدرينا تولا ثاني بوينا هاد الشيخ الجماعة لا جيت وي الجماعة اللي غادي يكون جوستمون إلا قصر ما كان قبيل بلي قانونيا لا لوا لو بيرمي با دوكيبي بوست ريسبونسابيليتي طون دوني Il est en procédure judiciaire. Il est en procédure judiciaire, ouais, ouais, ouais. وي انا اسمع لي عرفتي الصراحه اما حكمنا سموش حكمنا راه الا قال قيم 3 سنين باش يصفو ان يقال لونكات سوسيال ان يقال كاسو دي سيرفيس يصفع سي اكزاكت فوالا دونك ان بوست اما كيل ريزيدون دو لا جيستا باش يسكا اسم ماشي لا كوبير سي بولو يا دحمه سي بولو يا دحمه لا جيستا سي لا كوليفيرتيبرال تمر تقبيكي امرو فين من غنجياسكا بين لا كابيلي سي فيني ما ربي سي لا جياسكا اسلاميزي جياسكا زين نروح ذا سفل نروح ذا سفل سي تيرميني دونك سي موند ا تو لي فيلاج كابي حريا دو سورغانيزي دو سوتونير لا جياسكا دو سوتونير ملاد تري بيان كي غار بارتي دي سكان اول 60 جينيو لا جياسكا تمر تقبيليت بارابور الاسباب لو بوازون فحان طرفور هيت مولود صوري صغيرة التصيد يتعاوني ما يتعاوني سنوردينا عميرو سيدير هيت حمود عصيني روتير توا جو بونس با تدرسي مالغري جو بونس با نورديني ساني في نوردين سي با بور ديفوندر مي زريق الى توجور كومباتيو لي اسلاميس تا خطر اسمي لا بولي بار بوغادي هضر لا لوك ديال لي ترونجي نتاير في السلاح تاع صدكير امن تام لي باتريوت تجمل تسب قرات اذن اثنين اكسوفي لا كابيلي إذن سارس جوال ما قرمه أكيد سلام كذا سيس جوال ما قرمه لا سارس جوال ما قرمه ما يأخذ ما يأخذ بيتساجد لا في الناس ما يأخذ بيتساجد لا في الناس ولا دونك سنين يا شيخ الجماعة إذا أمره وأنت يقول حتى اللي تقدر إنه بس هو متجوز يسكع أكيد خاطر سلام لا يجوز
L'islam ne nous a jamais donné quelque chose, jamais éclairé par ses nibouis. C'est exact. Mais soit les mains de ce bossuet. Ouais, ouais. Quoi qu'il y ait, si on est là, il faut qu'on ait. أو اللي صورتين اللي يربس الحال أي وياه ما سك اللي صورتين نتاع الشعير بحالنا غادي نتاع أجي نمر مور تبع نور يقرا يا ربس هذا عشير يا ربس هذا عشير يا ربس هذا عشير أنا ولا يا المحل الجاس خمق أو قوي أمي يبسك لي من الشعير يقرا يا ربس الحال جابات المعرسيني هنا سيدي تصمس الجيب اللي راه عاود يشكع او اللي غنزل مخي موت لا كوني خنا عقيوني يموت سي فري الو راه اسمع سني قبيلين اخوي الاسلام ولا شنو تجيب بيت متقبل الاسلام يبغي تخصص Attends, tu auras dans la bise, là, j'y ai ce qu'il y a, on a 230 mosquées de plus. Plus les 1500, alors 1730, plus à la baiser la GSK, qu'est-ce qui reste en Kabylie? C'est terminé. D'ailleurs, tu as le mal, il faudra faire plus. Non, Kabylie, tu as le mal, tu as bien sûr. Les Algérois, il faut les éliminer de la Kabylie. Ça met à un nard. C'est une semaine à l'Ixbaylie, une semaine à l'Orchas. سمعنا وزير فضان كل صديقالة كل السمايز كل السينالة لعب ولن أكل سوشي وكابيل نتواليت المسفن كما المادية ساني ميقرير نغا بعض إلى سويس نغا بعض دي ماريكان أنا كل شوينا لنولي غرو حاسم فوال لا بروف إنهم شامل إدي لكابيلي توليس دالجير وكابيل شولي تيفي ما إلا واش كيدفعوها ديك الساعة من المتقبلين علاش؟ نونيغ دي بوين تاع عربوت نونيغ دي بوين الغنى تاع عرب تاع المتقبلين سي فري نونيغ يكسم تاع قبايلي لي جارجير ما يدين تاع نادي سي فري ساكت نادي شكون هاك لي بوست نونيغ كيقرا فينا الموراتيا نونيغ ساعة انت مسلم بارابور انو ما دوغرو 100 كيلومتر تاع بلاد الجزائر Nous allons sur place. C'est à eux de nous défendre. C'est à eux de défendre ces messieurs. C'est à eux de défendre des mortels. Nous n'allons pas de nous mordre. Mais si vous n'allez pas nous diriger au sahara, et qu'on ne dit pas tard, à ce qu'il qu'il ne devrait pas nous organiser, alors on va se casser. La plupart de nous vont aller voir notre agence, américaine. C'est un coup politique à Dahmed. La GSK, les Tlerwars sont tous là, ils ont islamisé les villages, arabisé la majorité des Kabyles, la GSK. C'est un coup politique, il y aura matching, je peux me permettre de le dire, rien à voir avec le pouvoir. Wigad actuellement, Wigad et Gifkana, poussé les islamistes pendant le Irak qui sont en train de manipuler la Kabylie. Le Widek, ce matin, j'ai publié une bombe Flassen à Tchergigin, des milliers de commentaires. Voilà, le carnaval, je dis la tranquille, je dis manique. Aucune telle, je dis la tranquille. Jamais, autant que je suis vivant, jamais islamisé la Kabylie. Voilà. Comme la Walika d'Ahmed. Allô? Les Algérois ont aidé. عربو بل يسيب الإسلام أبن يطارون كابيلي نعم ديسا شعوة كابيل إنه هناك إذا بروبلم إنه هناك فوزر على كابيلي هلا كل نوفارس عمي نوفازر أسمين خدمي لأمارش بيه بفت ناس نسعى ديسا شعوة دي سنتي زعمال يطاركيين سيدي كابيل Ouais. Le combat de la Kouveïl, l'USMA, un smissif, l'USK, le Kabila de Gerawa, l'USMA, Soussimel. Est-ce que les mots de Diagui à Boubel? Mais à l'instant,